خاموشی سے دیکھو نماز کس طریقے سے ادا کر رہی ہے. أنا أحيا من
يحب الأموات مثل ما نجيب الدعوات برحمتك يا رحمة المعين. السلام عليكم ورحمة الله، السلام عليكم ورحمة الله، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس بچے نے ہمیں بتایا کہ مرد کی نماز کس طریقے سے ہوگی۔ اب یہ